اهي اکيون جيڪي روئي ناهن سگهنديون، جن کان ڇنڀڻ به وسري ويندو آهي. جن مان اشڪ الوپ ٿي ويندا آهن. اهي اکيون ڳالهائينديون آهن، جيڪي پراون هٿن ۾ پنهنجي پسند جي ماني ڏسي پاڻي ٿي وينديون آهن. اهي اکيون جيڪي هر عيد تي لڙڪن سان وهنجڻ کان پوء به نئين وڳي کان محروم رهجي وينديون آهن. اهي اکيون جن جي ماڻڪين ۾ ڪنهن محبوب کي ڏسڻ جي تمنا تمنا ئي رهجي ويندي آهي. انهن اکين جي ماٺ ماڻهوء کي گهڻو ڪجهه ٻڌائي ويندي آهي. اڻڀن وارن جو احساس پڻ انهن ئي اکين کي هوندو آهي، جن جون پنبڻيون سرمي جي سرهائيء لاء سڪي وينديون آهن. اگهاڙن پيرن جي اذيت صرف اهي ئي اکيون بيان ڪري سگهن ٿيون، جن جتيون سدائين پراون پيرن ۾ ۽ لڦون پنهنجي پيرن ۾ ڏٺيون آهن. ڪپڙن جو قدر پڻ انهن ئي اکين ۾ سمايل هوندو آهي، جن نوان جوڙا صرف درزين جي دڪان تي ڏٺا آهن. بيوسيء جي مڪمل تشريح ته ان ماء جون اکيون ئي بيان ڪري سگهن ٿيون، جنهن جي ٻار انبن جو گاڏو ڏسي هڪڙي انب لاء آڙو ڪيو هجي ۽ هوء موٽ ۾ صرف ماٺ جو دڙڪو ڏئي سگهي هجي. بک جو ڏک پڻ اهي اکيون بيان ڪري سگهن ٿيون، جن سٺا کاڌا صرف اروڙين تي اڇلائي اوٻر جي روپ ۾ ڏٺا آهن. جڏهن به ڪنهن معصوم ٻار جون اکيون ڪنهن وڻندڙ شيء کي ڏسنديون آهن ۽ هو چاهيندي به وٺي ناهي سگهندو، تڏهن خدا ئي رڙ ڪندي آهي ۽ ان رڙ جو آواز صرف ۽ صرف ٻار جا مائٽ ئي ٻڌي سگهندا آهن.